گݙی دیاں ݙو لائناں۔ واہ، واہ، واہ۔ جتھے میں یاد آوے، او اتھے ٻہہ کے رو لینا۔ عشق دیاں جیڑھیاں داستان ہن نا، جی۔ سب توں وݙی داستان لیلیٰ مجنوں دی ہے۔ بالکل، بالکل۔ ہیر رانجھا دی ہے۔ بالکل۔ سسی پنوں دی ہے۔ بالکل۔ انہاں وچ تاں کوئی گلوکار کونا ہے۔ اے وی درست ہے، اے وی درست ہے۔ کہ ساݙی ذات تے تہمتاں لاوݨ لئی۔ واہ۔ ایویں ملک دے ذہن پئے کھپے۔ واہ۔ اوئے اللہ کیتے۔ واہ۔ اوئے مگروں لہہ نہیں ڳئے۔ واہ۔ اوئے بدنامیاں دے کل ٹھپے۔ کمال ہے سئیں، کمال ہے۔ السلام علیکم سئیں، میں خضر کلاسرا اور میں بھکر اچ موجود ہاں۔ تھل دا مرکزی شہر ہے پیا بھکر، اور میں معروف گلوکار ہن پئے جناب احمد نواز چھینہ صاحب، انہاں کوں اساں ریکویسٹ کیتی ہئی، انہاں کولوں وقت منگیا ہئی، انہاں دے کولوں بصد احترام حاضری ݙتی ہے تے انہاں نال حال حوال کرݨ کیتے اور تہاݙے کیتے کرݨ کیتے۔ ایندا مقصد اے ہے پیا کہ تساں انہاں دی شخصیت دے میوزک دے پہلو ڄاݨدے وے، انہاں دے میوزک کوں سݨدے وے، پسند کریندے وے، لیکن انہاں دے ٻئی زندگی دا جیڑھا ایہے ہن پئے، او پہلو وی ݙیکھݨ دی کوشش کریسوں۔ چھینہ صاحب، ٻہوں محبت، ٻہوں مہربانی۔ ویلکم جناب، ویلکم۔ ٻہوں شکریہ۔ شکریہ۔ تے اے ݙسیسو چھینہ صاحب، احمد نواز چھینہ ایز اے گلوکار تاں ساݙے سامݨے ہن پئے، پورے پاکستان اچ، پوری دنیا اچ۔ تے میں چاہساں کہ اپݨا ابتدائی سفر جیڑھا ہے، او ساکوں ݙسو۔ ابتدائی سفر بس جیڑھے ہوش سنبھالے تے لڳ تے ڳاندے ہاسے۔ واہ سئیں، واہ، واہ۔ کمال ہے، کمال ہے۔ تے ول باقاعدہ طور تے سکھݨ لڳ ڳئے۔ اچھا سئیں۔ تے ول وقت دا پتہ نہیں لڳا، گزر ڳیا۔ اچھا، سکھݨ دا عمل کݙݨ توں شروع تھیا اور کیڑھے سال توں؟ سکھݨ دا عمل جیڑھا ہے کہ میں 87 دے وچ فرسٹ ایئر چ ایڈمیشن جیڑھا گھدا ہے۔ جی۔ کالج چ۔ جی۔ تاں اوں وقت میکوں لوڑ پئی ہے، ضرورت پئی کہ ہݨ میکوں سکھݨا چاہیدا ہے۔ سکھݨا چاہیدا ہے۔ یعنی کہ لیکن پہلے تساں ٹچ ہاوے، ہاں، ڳاندے ہاوے یا؟ پہلے، جی، جی، پہلے وی میں ٹچ ہاں، میں اوہ تھال شال تے ڳا گھندے ہاں۔ اچھا، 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 او تاں ساݙا کلچر وی تھیا۔ جی ہاں۔ جی ہاں، جی ہاں۔ اچھا، 87 جو تے کہیں استاد دی شاگردی اختیار کیتی؟ ہاں، میرے ماشاءاللہ ݙو استاد تاں بھکر دے ہن۔ اچھا سئیں۔ ملک ممتاز صاحب، او ہݨ وی حیات ہن۔ اچھا سئیں۔ کلاسیکل دے استاد جاوید صاحب ہن۔ اچھا سئیں۔ اللہ پاک انہاں کوں مغفرت کرے، فوت تھی ڳئے ہن۔ اس توں بعد میں منصور ملنگی صاحب، انہاں نال وی کافی عرصہ گزارا ہے۔ اچھا، اچھا، اچھا۔ ملنگی صاحب تاں ظاہر ہے ساݙے، جی ہاں، دھرتی دے ساݙے ہک وݙے او ہی ہن۔ جی ہاں۔ اچھا، اے سلسلہ ولا اڳاں ٹر پئے، ایݙوں پڑھائی داخلہ تھی ڳئے، ایݙوں شاگرد بݨ ڳئے، ایݙوں میوزک، انہاں ساریاں چیزاں کوں کیویں اکٹھا؟ اصل اوں ٹائم ایویں ہوندا ہے کہ راتی رات تاں بندہ گلوکار نہیں بݨدا نا۔ جی، صحیح۔ 87 چ میں شروع کیتا ہے، 91 چ میں بی اے کیتی ہے، 93 چ ایم اے کیتی ہے۔ جی۔ تے 2000 چ آݨ کے میں پاپولر تھیا۔ اچھا، 87، مطلب 13 سال دا ہک عرصہ ریاضت جیڑھی ہے، او تہاݙی لڳی ہے۔ جی ہاں، اس ٹائم راتی رات تاں بندہ گلوکار نہیں بݨدا۔ اچھا۔ اس ٹائم کمپنیاں ریکارڈ وی کائنن کریندیاں ہن۔ ریکارڈ ہی نہ کرے۔ اس ویلے میڈیا وی کوئی نہ ہئی۔ صحیح ہے۔ تے ول او آڈیو دا دور ہوندا ہے، ول ہک ضلع چ، ٻئے ضلع تے ٻئے ضلع چ، مطلب کیڑیاں بندہ پاپولر تھیندا ہے۔ جی، جی۔ اچھا، اے ریڈیو دا وی تہاݙا اتفاق تھیا 87 توں؟ جی، جی، ریڈیو چ میݙا اتفاق تھیا ہے۔ ریڈیو ٹی وی چ ابتدا چ تاں تھئے۔ جی۔ تے اڄ کل تاں ہݨ ضرورت ہی کائنی۔ صحیح ڳالھ ہے، صحیح ڳالھ ہے، صحیح ڳالھ ہے۔ اچھا، ایں سلسلے دے دوران ہک عام سوال ہے، عام وی ہے، اہم سوال وی ہے، بھئی اکثر گلوکار اے آکھیا ویندا ہے یا اے متھ بݨ ڳئی ہے کہ کوئی عشق ہوندا ہے اور او ناکام تھی ویندا ہے اور اوندی ناکامی توں بعد ہک درد آندا ہے ڳلے دے اندر اور ہک روڳ لڳ ویندا ہے اور سوز بݨ ویندا ہے۔ اڳے وی کافی دوستاں سوال کیتا ہے۔ جی۔ میں آکھیا، عشق دیاں جیڑھیاں داستان ہن نا، جی۔ سب توں وݙی داستان لیلیٰ مجنوں دی ہے۔ بالکل، بالکل۔ ہیر رانجھا دی ہے۔ بالکل۔ سسی پنوں دی ہے۔ بالکل۔ انہاں وچ تاں کوئی گلوکار کونا ہے۔ اے وی درست ہے، اے وی درست ہے۔ لیکن انہاں اپݨے انداز وچ جیڑھے او ہک کجھ لوگ ایویں جھوٹ دیاں کہاݨیاں پھیلائیاں، میں انہاں دا ناں نہ چاہندا، تہاکوں پتہ ہے۔ اچھا، اچھا، اچھا۔ اے ضروری نہیں۔ اچھا، ضروری نہیں۔ وہ آکھے ہیں اور بھی غم اس دنیا میں۔ محبت کے اے عشق بیچارہ رسوا کیوں؟ واہ، واہ، واہ۔ اچھا، اے تاں ٹھیک ہے، ہک ٻیا سوال وی ہے جنہاں دا تہاݙا جیڑھا اشارہ ہے، اگر میں درست سمجھاں، کوئی فیملی چوں کوئی ریزسٹنس آئی ہووے، والد صاحب، چھینا صاحب، بزرگوار، کوئی چاچا، کوئی عزیز و اقارب؟ بس ہوندا ہئی، لیکن اتنا کونا ہئی کہ گھروں کڈھ ݙتا ونڄے۔ اچھا، اچھا، اچھا۔ یا انج کر ݙے، اونج کر ݙے، یوں کر ݙے، یا کر ݙے۔ صحیح ہے۔ بس وقتی طور تے تھوڑا جیہا ہوندا ہئی، لیکن چونکہ میرا سٹڈی والا کم نال ٹھیک ہئی۔ جی، جی۔ تے اتنا کوئی خاص کونی تھئی۔ ول بعد وچ سارا کجھ ٹھیک تھی ویندا۔ ظاہر ہے، ظاہر ہے۔ اچھا، اے ݙسیسو، پہلا جیڑھا تہاݙا گانا ریلیز تھیا اوں ویلے، یا جیڑھا تہاکوں فیم والے پاسے گھن کے آیا، تہاݙا ہک ناں تھیا اور تساں اوکوں پرائڈ، او کیڑھے شاعر دا ہئی اور او تساں کیڑھا گایا؟ پہلا جیڑھا ہئی نا جی اس ٹائم، شاکر صاحب دا ہئی۔ شاکر شجاع آبادی صاحب دا۔ واہ جو پیار کیتوئی، رول ݙتوئی، وچ روہی۔ واہ وے سڄݨ، واہ وے سڄݨ تیری یاری، واہ وے سڄݨ تیرے وعدے۔ اچھا، اگر اے ساکوں تساں اپݨے اوں انداز وچ سݨا ݙیو، تاں اے میرا خیال ہے میں کن زیادہ ݙیکھݨ والیاں دا ہوسی۔ بے شک او انداز تو نہیں آ سڳدا۔ لیکن جو وی ہے۔ ہاں، لفظ او ہو سڳدے ہن۔ ہاں، ہو سڳدے ہن۔ لیکن چونکہ او تاں 25 سال تھی ڳئے اوکوں ڳائے ہوئے کوں۔ ظاہر ہے، ظاہر ہے، ظاہر ہے، ظاہر ہے، ظاہر ہے۔ تے اوں توں بعد ول تہاݙا سلسلہ جیڑھا اڳاں ٹریے، اڳاں تساں او سفر کیتا ہے، او تہاݙا کیویں تھئے؟ استاداں دے نال کنٹینیوسلی رابطہ رہ ڳئے، تساں ہݨ 2000 توں اڳلے فیز وچ آ ڳئے وے، تہاݙا اے، ݙیکھ جی، اے ایسا کم ہے کہ ایندے وچ کمپلیٹ تاں تساں تھی نہیں سڳدے۔ اڄ وی استاداں نال رابطہ ہے، اڄ وی انہاں دی بارگاہ اچ حاضری ݙیندے ہیں، انہاں دے قدماں تے ہتھ لیندے ہیں، کجھ پچھݨی ہووے تاں ونڄ وڑدے ہیں۔ ہاں۔ تے انہاں کول پچھدے ہیں، استاد جی، کیویں؟ کیا کروں ایندا؟ جی ہاں۔ صحیح ہے۔ تے استاد تاں ہے پھر پیو تے میسم پیو آندے نے۔ واہ، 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 واہ۔ ہݨ میسم دا جیڑھا ہے نا، او کن تے تہاکوں اڳاں میں نہیں ونڄݨ ݙیندا۔ جیڑھا میسم کھوکھر صاحب دا ہے پیا، بلکہ میں آہدا پیا ہمی کہ میں اوکوں ایویں لائے گھروں تے اسلام آباد والے پاسے، میں 25 کلومیٹر اوہو ہی سݨدا رہ ڳیا۔ تے اے تساں میݙی وی تے ساݙے ݙیکھݨ والیاں دی۔ اصل ساݙے وسیب دے وچ شاعر تاں پہلے وی ٻہوں چنڳے ہن۔ جی۔ لیکن میسم، اے قدرتی ڳالھ ہے، پتہ نہیں۔ انہاں دا تھوڑا تعارف ہی ݙیو اساں، کیونکہ میسم کھوکھر صاحب، یقیناً او اتھاں ٻہوں سارے دوست انہاں کوں ڄاݨدے ہوسن، انہاں دا ناں ہوسے، لیکن ٻہوں سارے جیڑھے تہاݙے ساݙے نال ݙیہدے ٻیٹھن صاحب۔ میسم، اوندا ہک اپݨا الگ سٹائل ہے۔ اچھا۔ لکھݨ اچ اور پڑھݨ اچ۔ تے میکوں بذات خود ٻہوں اچھے لڳدن۔ او بکھر دے ہن؟ نہیں جی، سرگودھا دے ہن۔ اچھا، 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 اچھا۔ تے ہر سٹیج تے جیڑھا ہے نا، انہاں دا ݙوہڑا چلدا پیا۔ ایویں، ایویں، ایویں۔ خاص کر کتھے میں تے کتھے او میسم۔ میسم۔ بس اے ساکوں اپݨا چھینا صاحب او سݨیسو تے اڳلی ڳالھ جیڑھے نا، جی ہاں۔ او وت ٹرسوں۔ کتھے میں تے کتھے او میسم۔ واہ، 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 واہ۔ کمال ہے۔ کݙاں کوئی ساݙے جوڑ دا ہا۔ واہ، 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 واہ۔ کمال ہے سئیں۔ بے شک سانوں ڈھونڈ کے ملدا ہا۔ اوئے پر ملدا اپݨی لوڑ دا ہا۔ ایویں کملا لمبیاں سوچیاں چا۔ واہ، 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 کمال۔ بھلا او کوئی سنگتی توڑ دا ہا۔ واہ، واہ، واہ۔ انہیں مرشد واہ۔ مرشد سانوں آہدا ای، اوئے در اصل مرید کہیں ہور دا ہا۔ چھینہ صاحب، قیامت ہے، اور انہاں نے یقیناً ٻہوں خوبصورت لکھے، اور تساں اوکوں اپݨی آواز وچ ایں خوبصورت انداز وچ ڳا ݙتے کہ دھڑا دھڑ چلدا پئے، اور اتنا پسند کیتا ویندا پئے، اور اتنا لوگ اوندے چ او کریندے پئن۔ اچھا، اڳاں ٹردے ہیں سئیں، تہاݙے استاد تاں تساں ݙسے، ملک ممتاز صاحب ݙسیا، ٻئے ݙسے، ملنگی صاحب دا وی تساں ذکر، سب توں زیادہ تساں کیکوں سݨیے یا کیکوں اوں ویلے، ہک ظاہر ہے آئیڈیلائز تاں بندہ کریندے؟ میں سب توں زیادہ منصور صاحب کوں سݨیا۔ اچھا، منصور ملنگی صاحب کوں۔ جی، جی۔ اچھا، اچھا۔ بچپن توں گھن کے ہݨ وی میں جیلے موڈ چ ہاں تاں میں منصور صاحب کوں سݨنا۔ اچھا۔ اچھا، اے تہاݙے جیڑھے شوز شروع تھئے، تساں لوکاں وچ ونڄݨ شروع تھئے، او سلسلہ تہاݙا پہلا پروگرام جیندے وچ تساں پرفارم کیتا، او کیڑھے شہر وچ ہئی اور کیا اتھاں تساں فیلنگز ہن تہاݙیاں؟ ظاہر ہے، پہلا پروگرام تاں اس ٹائم میں اپݨے استاداں نال ہی ہم تے اتھے بکھر کیتا ہے۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ 87 دے وچ استاداں دے نال میں ویندا ہم، جی نال بندہ ویندا ہے۔ جی، جی۔ واجہ چا کے، طبلہ چا کے، انہاں دی خدمت کریندے ہاسے۔ جی۔ تے بس ہک ادھا آئٹم ساکوں استاد آہدن، ہاں، چل بچہ توں ہی ڳا چا۔ اچھا، اچھا، اچھا۔ او دور کیویں لڳدے جیڑھے ویلے او لمحے تہاݙے اڳوں آندن کہ استاد آہدا پئے، اچھا نواز توں وی یار ونڄ پرفارم کر؟ او دور بڑا اچھا ہئی۔ اس ٹائم کالج پڑھدے ہاسے۔ جی۔ 8 آنے دا چاہ دا کپ آندا ہئی۔ جی۔ صحیح ہے۔ تے 10 روپے گھروں ملدے ہن تے 50 استاد چا ݙیندا ہئی۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں، کنٹین تے ٻہہ کے پوری کالج کوں چاہ پلیندے ہاسے۔ واہ، واہ، واہ۔ صحیح ہے، صحیح ہے، صحیح ہے۔ تے تہاݙا ایں سفر دے دوران جیڑھا ہک او رہ ڳئے، تہاݙے اپݨے ٻالاں دا کیا مطلب؟ تساں ٻالاں دی، ظاہر ہے، تہاݙا ہک اتنا وݙا کم ہے، میوزک ہک پوری دنیا ہے، تساں اپݨے آپ کوں وی کھڑا کرݨا ہے، تہاݙی کامن 9 ٹو 5 والی جاب تاں ہئی نہ، بھئی تساں کوئی لیکچرار ہیوے، تساں کوئی پروفیسر ہیوے، تساں کوئی بزنس مین ہیوے، ظاہر ہے تہاݙے تاں ہک لمبا سفر وی ہوندے۔ او کیویں مینج کیتے؟ بس اتفاق نال جو قدرتی جیڑھا ہے نا کہ میرے اٹھ بچے نا۔ ماشاءاللہ۔ ہک بیوی ہے۔ اچھا، اچھا، اے تاں ایہو ہک ٻیا ریکارڈ ہے۔ تے بچیاں میریاں چھی جیڑھیاں ہن، او وݙیاں ہن۔ اچھا، ماشاءاللہ۔ اگر او میرے بیٹے ہوندے تاں اڄ میرے نال ٻیٹھے ہوندے نا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے دو بیٹے میرے اے چھوٹے ہن جیڑھے تہاݙے سامݨے ٻیٹھے ہن۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ آخر تے اللہ پاک نے ݙتے ہن۔ جی، جی۔ انہاں جیڑھا وݙا ہے، جی۔ ماشاءاللہ او ایکسپرٹ ہے۔ اچھا، اچھا، میوزک دا؟ میوزک دا۔ اچھا، اچھا۔ لیکن چونکہ حالے 10تھ اچ ہے۔ جی۔ اے تہاݙی اپݨی شاگردی اچ ہے یا تساں کہیں ٻئے کول انہاں کوں بھیجا؟ میری اپݨی شاگردی اچ ہے۔ اچھا، اچھا، اچھا۔ مشکل نہیں تھی ویندا، مطلب، اوندا شوق وی فیل تساں او جیڑھے نا کہ اپݨے کول بہتر ہوندے۔ اچھا، اچھا، اچھا۔ اے ہݨ فنکشناں تے وی تقریباً میں کو جیڑھا سنڈے نائٹ ہوندے نا فنکشن سارا۔ جی۔ ایکوں میں اپݨے نال رکھدا۔ اچھا، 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 اچھا۔ اے ہݨ ماشاءاللہ گر سر۔ اچھا، اچھا۔ ہر شے توں واقف ہے، ہارمونیم وی وڄا گھندا ہے۔ اچھا، اچھا۔ تے گانا وی تیار ہے ماشاءاللہ، ردم وچ تیار ہے۔ اچھا۔ لیکن حالے ایندے تے پابندی ہے۔ استاد دی پابندی ہے۔ ظاہر ہے استاد تساں ہی، والد وی ہیوے، استاد وی ہیوے، تہاݙے کولوں تاں ݙو اختیارات ہن۔ کم از کم میں ایف اے توں بعد ہک شو کریسوں خیر نال۔ اچھا، اچھا، چلو بیسٹ وشز انہاں دے کیتے۔ تے ساݙیاں بھتیجیاں اور باقی ٻالاں دا کیا ہی ہے؟ بچیاں جیڑھیاں ہن وݙیاں ہن، او ملتان ہوندیاں ہن ترائے۔ اچھا۔ ہک بھتیجی ہے، او اتھائیں ہوندے ہن، ڈاکٹر ہن تقریباً سارے۔ اچھا، M B B S doctor. او اپݨا ایم سی پی ایس ہݨ کریندے پئے ہن۔ اچھا، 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 مطلب ہائر ایجوکیشن اچ ہن۔ جی۔ چلو، اے تاں ٻہوں بڑی ایندی ڳالھ ہے اور بڑا تہاݙا اے ڈفرنٹ اور بڑا گول اچیو کیتے تساں۔ اچھا، اے ݙسیسو کہ تساں تھل کوں کیویں ݙٹھے؟ مطلب تھل دے تساں وارث وی تہاکوں آکھ سڳدے ہیں، ایندے میوزک دا ہک ٻہوں وݙا ناں ہیوے تساں۔ اونویں تاں تہاݙا فالوئنگ پورے پاکستان اچ ہے، دنیا اچ ہے، او اکراس the border ہے۔ تھل کیویں ہے؟ بظاہر لوگ تاں آہدن بھئی ریت، مٹی، ٹبہ اور مطلب۔ نہیں، اساں تاں بیسیکلی تھل دے ہیں، سارے پیو ݙاݙا بزرگ سارے تھل دے ہن۔ اچھا سئیں۔ ست نسلاں اتھاں ہی ہن؟ ست پشتاں اتھاں ہی؟ ست پشتاں تاں کائنی اتھاں۔ جی۔ اوں تھل اچ تاں ساریاں پشتاں ہن۔ اچھا۔ بکھر اچ ساری اپݨا مطلب ہک، ݙو، ہݨ چوتھی پشت ویندی پئی، پنجویں۔ بکھر اچ؟ بکھر اچ۔ ایں کن پہلے؟ 1800 دے درمیان اساں، یعنی جیڑھی ٹرین آئی، اساں بکھر آئے۔ برٹش دور آکھ سڳدے۔ برٹش دور اچ۔ اتھاں؟ بلکہ آئے نہ، ساکوں لایا ڳیا۔ اچھا، اچھا۔ او کیویں؟ اے وی کہاݨی ہے۔ اے اتھاں سارا جیڑھا عوام محلہ ہے سارا۔ اچھا، اے کیڑھا محلہ ہے سئیں بکھر دا؟ چمنی محلہ ہے، ایکوں پتہ نہیں ہݨ چمنی آکھا ویندے، پتہ نہیں اس ویلے چمکنی ہے۔ اچھا۔ یا چمنی ہے۔ ایں ناں دی کوئی خاص وجہ کوئی؟ او ہک ہندو عورت ہے، اوندا ناں ہے، اوندی ہݨ وی قبر موجود ہے۔ بکھر اچ اتھائیں؟ جی، اتھائیں سارے محلے دے وچ۔ اچھا، اچھا۔ او لاوارث فوت تھئی ہے، اے رقبہ سارا اسے دا ہے۔ اچھا، او اتھوں دے اعلیٰ مالک ہن؟ او اعلیٰ مالک ہن۔ اچھا، اچھا، اچھا۔ جی، اوندی ہݨ وی قبر موجود ہے اتھاں، چونکہ اوندا وارث کوئی نہ ہئی، ول او بھا نہ لائی تاں دفنا چھوڑا نے۔ اچھا، اچھا، اچھا۔ او پارٹیشن دے وقت واپس کوئی نہ ڳئی۔ اچھا، اچھا، اچھا۔ اتھے تاں لوگاں نال بڑا پیار کریندی ہئی۔ اچھا، اچھا۔ انہاں اپݨا گھر، مکان، محلہ، اپݨی جائیداد، او چیزاں نہ جائیداد اسے دی ہے۔ اچھا، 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 اچھا۔ اساں سارے اوندے پونگے ہاسے۔ اچھا، اچھا، اے تہاݙا وݙا پن ہے کہ تساں اڄ وی انہاں کوں اون کریندے وے، ریسپیکٹ ݙیندے بیٹھے وے اور انہاں کوں، اور یقیناً بکھر دے سارے لوگ انہاں دی چیز کوں او کریندے ہوسن۔ اے ادھا بکھر بݨدا ہے جی، پورا چمنی محلہ۔ اچھا، اچھا، اچھا۔ سب توں وݙا محلہ ہے۔ اچھا، اچھا۔ اوں پھاٹک توں گھن کے تے اوں پھاٹک تک۔ اچھا، اچھا، ہکو محلہ ہے۔ اے ترے پھاٹکاں وچ آندیاں نا۔ اچھا، اچھا۔ ریلوے لائن توں انتے انتے۔ اچھا، اچھا، تھل دا آہدے پئے سے، تساں تھل کوں کیویں ݙٹھے؟ تھل ہک حد نظر اوندی وسعت ہے، اوندا شاعر ہے، اوندا ادیب ہے، اوندا سکالر ہے، اوندا اٹھ ہے، اوندی ٻکری ہے، اوندی ݙاچی ہے، اوندی بھیݙ ہے، اوندا ہک دنیا ہے، اوندا ٻوٹا ہے، اوندے پیلھوں ہن، اوندا سارا کجھ ہے۔ تہاݙا اوندے نال کیویں رومانس رہ ڳئے؟ اصل چونکہ بچپن اساں شہر چ گزارے، اس ویلے تے اے وی شہر کون ہئی۔ جی۔ جس ٹائم اساں ہوش سنبھالی تاں کوئی آبادی کائنی۔ اچھا، اے تساں 87 دا آہدے بیٹھے وے یا 85 کر گھنو؟ اس ویلے تاں آبادی ٹاواں ٹاواں ہئی۔ کائنی ہئی، او پراݨے لوگ جیڑھے ہن۔ اچھا، اچھا۔ نویں آبادی کائنی ہئی۔ جیویں تساں، ایندا مطلب ہے قدیم تھل دے کوں دا ہک نظارہ کیتا ہوئے۔ اچھا، اے نال چوک کھڑے مین۔ جی ہاں۔ اتھاں ہک دکان ہوندی ہے، جیکوں اڄ کل خان سر چوک آہدن، اساں ݙٹھا ہے۔ اچھا، اچھا۔ اتھاں اے اٹھ ہݨ کھڑا ہے۔ ہاں، اٹھ کھڑا ہے۔ جی۔ اتھاں ہک دکان کوں چنگی آہدے ہن، خان سر چنگی ہے۔ اچھا، اچھا، اچھا۔ اتھاں او چنگی والا بندہ ہے۔ اچھا، اچھا، اچھا۔ پراݨے زمانے ککڑ ٹپیا یا انڈا ٹپیا، چنگی کڈھا۔ اس توں اڳاں ہسپتال پکی نہر تک کوئی آبادی کون ہئی۔ اچھا۔ ول ایں لڳے ونڄو جھانگ موڑ تک کوئی آبادی کون ہئی، عالم آباد کوئی آبادی کون ہئی، عباس چوک تک کوئی آبادی کون ہئی۔ اے تاں سب کوں یاد ہے۔ صحیح۔ پہلے کیا ہوسی؟ اچھا، اچھا۔ باقی تھل دی جیڑھی ہے کہ تھل کوں اساں قریب توں نہیں ݙٹھا، ہݨ رشتہ داریاں برادریاں ہن، لیکن چونکہ اساں پیدائش تساں تھل کوں مطلب بکھر توں جیڑھا علاقے، دیہی علاقے، انہاں کوں آہدے وے جیویں منکیرہ ہے، دریا خان ہے، کئیں کوں آہدے وے تھل؟ اگر تساں بکھر کوں نہیں وے آہدے تاں۔ اساں تھل اوکوں آہدے ہیں جتھاں ریت ہووے۔ اچھا، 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 ٹبہ ہووے، ٻوٹا ہووے۔ ٹبہ ہووے، جھاڑیاں ہوون، لاݨے ہوون، کریاں ہوون۔ واہ۔ ݙیلا ہووے۔ ݙیلے ہوون۔ خجی ہووے۔ خجی کچے چ آندی۔ ہاں، نہیں، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ساݙے خیر ہے ہوندے، اساں وی تھل اچ آندے۔ بہرحال۔ چونکہ اے تساں بیٹھے، جیویں اساں بیٹھے ہیں، اساں جیڑھے روڈ تے بیٹھے ہیں، بلکہ ریلوے لائن بنے تے کھڑی ہے۔ اچھا، اچھا۔ اگر تھل تے کچے کوں ونڈݨا ہوئے تاں ریلوے لائن۔ ریلوے لائن اے بنے تے کھڑی ہے۔ اچھا، اچھا۔ ایݙی تھل ہے، پر کچا ہے۔ اچھا، اچھا، اچھا۔ اچھا، اے تاں اچھا۔ اچھا، اے ݙسو، اے بڑا ہک ٻیا سوال میݙے ذہن وچ آندا پئے تہاݙے نال گفتگو توں۔ اے ہک شادی کیوں؟ ݙوجھی دی کوئی ضرورت ہی محسوس نہیں تھئی۔ چلو، تو ماشاءاللہ، ایک اچھی ہی تھی ڳئی۔ ہاں۔ نارملی اساں ݙیہدے ہیں نا، ایں شعبے دے جیڑھے ساݙے او زیادہ ٹرینڈ شادیاں دا زیادہ ہی ہوندے۔ چلو، اے ہک۔ اچھا، اے شعراء جیڑھے ہن پئے، ظاہر ہے تہاݙے کیتے لکھدے ہن یا تساں، تہاݙی او انٹریکشن کیویں رہندی ہے؟ بہت سارے ناراض وی ہوندن کہ یار، ساکوں اتنا زیادہ مطلب کریڈٹ نہیں ملدا، بعض دفعہ اپݨے ناں نال چیزاں او کر ݙیندن۔ اور میں زندگی دے وچ اڄ تک نا کہیں شاعر دا ناں چینج نہیں کیتا۔ جی۔ تے نہ اپݨے ناں دے نال لایا۔ میں اڄ تک اپݨے ناں دی کوئی شاعری نہیں پڑھی۔ صحیح ہے۔ تے نہ کہیں شاعر دا ناں چینج کیتا ہے۔ جیویں اساں ڈائریکٹ گھندے ہیں انہاں کول۔ جی۔ ہاں، او شاعراں دا کوئی شعر گڑبڑ کیتی ہوندا ہوئے تاں او بعد وچ پتہ اوندا ذمہ وار آپ ہے۔ اوندے ذمہ وار او آپ ہے۔ کمپنی ذمہ دار کوئی نہیں، نہ ادارہ ذمہ دار۔ بلکہ ہک دفعہ تاں ایویں تھی ڳیا ہئی کہ اپݨا شاکر مہروی صاحب کوں اللہ بخشے۔ جی۔ زندگی ہے سفر مختصر مختصر۔ ہاں، واہ، واہ۔ او مس پرنٹ تھی ڳیا اتھاں کراچی دے وچ، اس ویلے کارڈ بݨدے ہن نا۔ جی، جی، جی۔ اس ویلے تاں کارڈ وی کون بݨدے، کیسٹ دے۔ جی۔ انہاں مہروی دی جا تے محروم ہی چا لکھا۔ اچھا، اچھا، اچھا۔ شاکر مہروی صاحب نے میکوں ہرجاݨے دا نوٹس بھیج ݙتا۔ جی۔ میں یار، ہݨ میرا کیا قصور ہے؟ مس پرنٹ تھی ڳیا۔ ہاں، میں کراچی دے لوگ ہن۔ جی۔ اردو سپیکنگ ہن۔ جی۔ انہاں مہروی دی جا تے محروم ہی چا لکھے۔ ہاں، تو میرا قصور نہیں بݨدا۔ اوویں تو تساں بے انت ڳئے، بہت زیادہ تہاݙی ہک لمبی، مطلب، ݙیکھݨ والیاں کوں، میکوں بہت سارے، ہر بندہ تہاکوں سݨدے اور ݙیہدے۔ کتنے گانے ہوسن جیڑھے تساں ڳا چکے وے، کدے ایں پاسے دھیان کیتے؟ تے کاؤنٹ کرا نہیں کیتا۔ اچھا، اچھا۔ ہاں۔ او ہوئن تاں 1000 دے قریب ہوسن۔ 1000 دے قریب۔ بڑی لمبی فگر ہے، بہت بڑا ہی اچھی فگر ہے۔ اچھا، شعراء جیڑھے ہن پئے، سب توں زیادہ تساں اپݨے کیڑھے ایریے دے کوں ڳائے، یا مطلب کتنے جیڑھے تہاݙے ذہن وچ ہوسن کہ جنہاں کوں تہاکوں ڳاوݨ دا اعزاز حاصل تھئے یا انہاں؟ میں ویسے تاں ہر علاقہ ڳئے۔ اچھا۔ ساݙے پنجاب دے جیڑھے نا جی، چار لہجے ہن۔ اچھا، کیڑھے کیڑھے سے؟ ہک اے جھنگ والا۔ ٹھیک ہے۔ ہک ساݙا۔ ٹھیک ہے۔ ہک پنجابی۔ ٹھیک ہے۔ ہک پوٹھواری۔ پوٹھواری، بالکل۔ انہاں چاراں کوں میں ڳائے۔ اچھا، اچھا۔ جی۔ پوٹھواری اچ ہی ڳائے تساں؟ جی۔ او کیا ڳائے؟ کوئی تہاݙے ذہن اچ آندے کوئی ہک؟ ہاں، تاکہ ساݙے جیڑھے پوٹھوار والے نا، اساں انہاں کوں کلیم کروں کہ چھینہ صاحب اگر تہاکوں، مطلب، تہاݙے نال، ویسے تاں سارے انہاں دے بنے سانجھ ہن، ظاہر ہے جتھاں اساں رکدے ہیں، او اڳوں شروع تھی ویندے۔ تہاݙے سامݨے اڄ توں 12 سال پہلے اسلام آباد ڳایا سے۔ جی۔ او کوئی گݙی دیاں دو لائناں۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ جتھے مائی یاد آوے، او اتھے ٻہہ کے رو لینا۔ واہ، واہ، واہ۔ او اتھے ٻہہ کے رو لینا۔ واہ، واہ۔ پنجابی تھی ڳیا۔ جی۔ توں جنے مرضی دکھ ݙے لے، واہ۔ دکھ سہݨ دی عادت پئے ڳئی۔ واہ۔ اوئے بے دردا تینوں کی کہݨا، اوئے بے دردا تینوں کی کہݨا، چپ رہݨ دی عادت پئے ڳئی ہے، توں جنے مرضی دکھ ݙے لے۔ واہ، واہ، واہ۔ کمال ہے سائیں، کمال ہے سائیں۔ تے اپݨے پشتو اچ، سندھی اچ کݙاہیں تہاکوں اتفاق تھئے؟ نہیں، او یا تہاکوں او سݨݨ دا کݙاہیں کوئی شوق کراچی جیویں تو؟ ڳا تاں گھندے، لیکن پراپر او نہیں ڳایا، چونکہ ہک چیز دے جب تک سمجھ نہ ہووے نا، طوطیاں کوں ٻولݨ دا کوئی فائدہ نہیں۔ تے او پشتو اپݨے سر ڈیرہ اسماعیل خان ساݙے نال ہے۔ جی۔ اتھاں ویندے ہیں، کوئی نہ کوئی نقراض کر آندے ہیں۔ اچھا، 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 اچھا۔ اچھا، اے ݙسو کہ علاقے دے تساں سارے ڳاندے ہو، تساں اسلام آباد وی، میکوں وی اعزاز حاصل ہے تہاکوں سݨݨ دا، تہاݙے نال ٻہݨ دا اور تہاݙے ایں توں روہی دے ٹائم which. تے زیادہ تساں کتھاں فیل کریندے وے؟ کیڑھا علاقہ جیڑھا ہے تہاکوں، مطلب، بار بار جتھاں؟ اصل ایویں ہوندا ہے کہ پارٹی تے ڈیپینڈ ہوندا ہے، علاقے تے نہیں ہوندا۔ اچھا، اچھا، اچھا۔ ہر علاقے دے وچ اچھی پارٹی ہوندی ہے تے نارملی ہوندی ہے۔ جتھاں پارٹی اچھی ہو تاں فنکشن اچھا۔ صحیح ہے۔ جی۔ اچھا، اے پچھاں میں، اے سوال تہاکوں کہ تہاݙا احمد نواز چھینے دا معاوضہ کیا ہے، اگر کہیں؟ معاوضہ ساݙا کائے نہیں اتنا کوئی خاص۔ اچھا۔ بس او زیادہ تر دعا گھندے ہیں جی۔ اچھا، اچھا۔ جی۔ چلو، اے تاں سئیں بڑی اچھی ڳالھ۔ جیڑھا کوئی خوشی نال ݙیوے چا۔ ٹھیک۔ جی۔ اچھا، اے ݙسو، جیڑھے مقام تے اللہ نے تہاکوں اے مرتبہ ݙتا ہے، ظاہر ہے ہک تساں ساݙے ݙکھاں دی علاج ہیوے، اور میں سمجھداں کہ اگر میوزک نہ ہووے اور ساݙی زبان وچ، میں کتھائیں کہیں پروگرام وچ ہامی تاں انہاں کوئی پچھے، میں کہ میں بحیثیت سرائیکی اگر، میݙا ایمان ہی مکمل نہیں تھیندا کہ اگر میں اپݨے میوزک نال وابستہ لوگاں کوں نہ سݨاں، احمد نواز چھینہ صاحب کوں نہ سݨاں، عطاء اللہ عیسیٰ خیلوی صاحب کوں نہ سݨاں، منصور ملنگی صاحب کوں نہ سݨاں، تاں ایں حد تک مطلب، اور میں تاں اے سمجھݨے کہ ہک ٻہوں وݙی ساݙا کتھارسس دا ذریعہ جیڑھے او ساݙے گلوکار ہن اور او ہن۔ تساں کݙاہیں اے وی ݙٹھے اپݨے ایں کوں کہ تساں کیڑھی کمیونٹی اچ، میل فیمیل اچ کݙاہیں پاپولیرٹی اپݨی یا سݨݨ دی یا فرمائش دی؟ ظاہر ہے ہک پورا معاشرہ ہے ساݙا، ہک ریسپیکٹ the تعلق ہوندے، ہک احترام دا تعلق ہوندے۔ اصل ایویں ہوندا ہے جی کہ جیڑھا سنگر فیمیل اچ پاپولر ہے نا جی، جی۔ او کݙاہیں فلاپ نہیں تھیندا۔ اچھا، اچھا۔ تے الحمدللہ میں فیمیل اچ پاپولر ہاں۔ چلو ماشاءاللہ، ماشاءاللہ، اے تاں اچھی ڳالھ ہے۔ اچھا، تہاݙا ہک ایہو ہے پیا۔ تے احمد نواز چھینہ کݙاہیں اندروں فرمائش تھیوے کہ یار اڄ میکوں ہی سݨا کجھ۔ ہک تاں تساں موجود ہیوے، ہک تہاݙا اندر ہی موجود ہے، ہک تہاݙا نال کھیݙݨ کݙݨ والا ہک تہاݙا دل موجود ہے۔ او اصل جیلے اساں سٹیج تے ٻیٹھے ہوں نا، جی۔ تے سٹیج ساݙے مزاج مطابق نہ ہووے، جی۔ پبلک ساݙے مزاج مطابق نہ ہووے، جی۔ او تاں اساں اندروں ڳاوݨ لڳ ویندے ہیں۔ اچھا، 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 اچھا۔ ول او ردم والے، جی۔ اساں آپس کنیکشن کر گھندے ہیں۔ اچھا، اچھا۔ ول او پچھدن میوزیشن، اڄ خیر تے ہے؟ جی۔ او تہاݙے کوڈ ورڈ ہوندن ہک ٻئے نال۔ اڄ خیر تے ہے؟ جی۔ میں یار، اے تاں ساکوں نہیں سݨدے، آپ تاں مزہ گھنو۔ تے او کیا سݨدے وے؟ اگر ساکوں تھوڑا جیہا اوندے وچوں کوئی دان کرو۔ او ہک الگ چیز ہوندی ہے۔ اچھا، او اچھا۔ ٹیکنیکل چیز ہوندی ہے۔ اچھا، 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 اچھا۔ تے ٻیا تہاݙے دوست احباب وچ، کلاس فیلو، یا تساں ہک لانگ ٹریولنگ کریندے وے، تہاݙا او کریندے وے، ظاہر ہے تساں وی میوزک سݨدے ہوسو اور اپݨا وی سݨدے ہوسو۔ اے تاں نہیں اصل لانگ ٹریولنگ وچ میں اڄ تک کݙاں میوزک نہیں سݨا۔ اچھا، اچھا، اچھا۔ تے نہ میں اپݨے ڈرائیور کوں سݨݨ ݙیندا۔ اچھا، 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 اچھا۔ جیلے ویندے پئے ہوندے ہیں تاں میݙا موڈ ہوندے سکون کروں۔ ٹھیک ہے۔ جیلے ولدے ہیں تاں وت میݙا موڈ ہوندے سکون کروں۔ اچھا، ہݨ ساکوں کیا سݨیندے پئے وے؟ جیڑھا آخری جیڑھے ساݙے ہک جے ہن پئے۔ کیونکہ او ڈرائیور تاں پتہ ہے عادت ہوندی، او تے جو مانے اوندی ٹیپ تے ہتھ ہوندا ہے۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، جی ہاں۔ تے میں اپݨے ڈرائیور کوں بڑا سختی نال منع کیتا ہے۔ جی۔ بلکہ بعض اوقات میری گݙی دے وچ یو ایس بی وی کونی۔ اچھا، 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 اچھا۔ کیونکہ میں ریسٹ کرݨا ہوندا، اوں جاڳݨا ہوندا ہے۔ اچھا، اے عام حالات تے جیڑھا تہاݙا ہوندا ہے، ہک تاں ظاہر ہے، مطلب، ساݙے کیتے وی تہاݙے نال فیس ٹو فیس ملݨ ہک بڑی او ایکسائٹمنٹ ہوندی ہے۔ مطلب، میݙی تہاݙے نال ہک لمبے عرصے بعد او تھئی ہے، روہی ٹی وی توں بعد تھئی ہے، یا میکوں بڑی خوشی تھئی ہے، میں بڑا ایکسائٹمنٹ اچ ہامی کہ میں اڄ احمد نواز چھینہ صاحب کوں ملساں اور مطلب، او بندہ آئیڈیلائز کریندے، اوندا ہک رومانس ہوندے، مطلب، تہاکوں مطلب سݨدے آندے ہوندے وے اور ولا فیس تے تہاݙے جیڑھے ملݨ والے تہاکوں اچانک ٻہوں سارے ملدے ہوسن، تساں مارکیٹ ویندے ہوسو، تساں ٻالاں دے سکول ویندے ہوسو، تساں کالج ویندے ہوسو، کہیں فنکشن وچ ویسے ویندے ہوسو، تو کیا مطلب لوکاں دے؟ اصل ایوں ہے کہ ہک تاں میں جیلے ٻاہر نکلدا میں گݙی چ ویندا۔ جی۔ ݙوجھا میکوں پتہ ہوندا ہے کہ ہݨ میں رستے تے ویندا پیاں تے ہݨ فوٹو چھکݨ والے تے کہیں کوں نہ، اے بندہ نہیں کر سڳدا۔ جی، جی۔ ہک تو میں ماسک چاڑھ کے ویندا۔ اچھا، اچھا۔ تاکہ میکوں کم توں کم لوگ سنڄاݨن۔ سنڄاݨے کوئی نہ۔ تے وت گݙی تے کوئی ݙیکھ ہی گھنے۔ جی۔ تاں ول گھٹ ودھ رکیندن۔ جی۔ ول جیڑھے سکول ونڄ کھڑدے ہیں، او سارے والدین ہوندن اتھاں۔ جی۔ ٻچاں دے۔ جی۔ اتھاں کوئی نہ کوئی فوٹو بݨ ویندا ہے۔ جی۔ تے اوں ہی اپݨا شہر ہے اتھاں، ایݙا او مسئلہ کائنی۔ جی۔ جیویں ٻاہر شہراں چ ہوندا ہے۔ جی، جی۔ پر ظاہر ہے تساں اتھاں زیادہ ٹائم گزریندے وے، زیادہ، جی۔ ساری لائف تہاݙی اتھاں ہی ہے۔ تے ہݨ ساکوں کوئی میثم صاحب دا کوئی ٻیا سݨیندے وے، اڄ کیونکہ کھوکھر صاحب جیڑھے نا، او تہاݙے برابر جیڑھے نا، او ٹیک آف کیتی ودن۔ کہ ساݙی ذات تے تہمتاں لاوݨ لئی۔ واہ۔ ایویں ملک دے ذہن پئے کھپے۔ واہ۔ اوئے اللہ کیتا ہے۔ واہ۔ اوئے مگروں لہہ نہیں ڳئے۔ واہ۔ اوئے بدنامیاں دے کل ٹھپے۔ کمال ہے سئیں، کمال ہے۔ او ساتھے کہیں دا کوئی احسان نہیں میثم۔ واہ، واہ۔ نہ کوئی فخر توں سینہ تھپے۔ واہ۔ اوئے اساں ڈٹھے ہوئے، واہ۔ اپݨے زور تے اٹھے آئے۔ اوئے اساں کہیں دے ہتھ نہیں نپے۔ واہ۔ کمال ہے سئیں، کمال ہے، کمال ہے، کمال ہے۔ تے بہرحال اے ساݙی اڄ چھینا صاحب دے نال ایہا ہئی پئی، اور ساݙی اے کوشش ہوسی کہ چھینا صاحب ساݙے کولوں اسلام آباد وی آون اور اساں انہاں کوں انوائٹ کروں اور انہاں دے جتنا مقام مرتبہ ہے اوندے مطابق کروں۔ اور تہاکوں اور انہاں کوں آمݨے سامݨے ملاؤں، اور اے ولا جیڑھے اپݨی او محفل اور اپݨی او ڳالھ اور اپݨی میوزک اور اپݨے ایں خوبصورت آواز نال جیڑھے تہاکوں تے ساکوں او ہک پرسکون رات آکھوں، ݙینہوار آکھوں، محفل آکھوں، او ساکوں دان کرن۔ میں چھینا صاحب تہاݙا تہہ دل توں مشکور ہاں کہ تساں اپݨے مصروفیت اچوں، اپݨے فیملی وقت اچوں ساݙے کیتے ٹائم کڈھے، تے میں تہاݙا شکریہ ادا کرینداں۔ وسدے رہو جی، وسدے رہو جناب، welcome, welcome.